کیچ ءَ چہ مئے رپورٹر ءَ مارا جوائن کتا، ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، کیا تفصیلات ہیں؟ جی، خضدار ءِ دمگ وڈھ ءِ جاورال نگیگ بوتگ انت۔ پدا وڈھ ءَ کہ گوشگ بوگ ءَ بی این پی ءِ نیمگ ءَ کہ سرکاری مبینہ سرکاری ڈیتھ اسکواڈ ءِ ہلاپ ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ءُ ایم این اے سردار اختر جان مینگل ءِ جار ءِ پدا بلوچستان ءِ بازیں شہرانی وڑا تربت ءَ ہم دربندیں ہڑتال انت۔ ءُ ہڑتال ءِ سبب ءَ وردنی بیپاری جاہانی ہوری ءَ درائیں دکان ءُ مارکیٹ بند انت ءُ مالیاتی ادارہ بزاں بینک ہم بند انت۔ ءُ ما بلے اے ردا ما وتی چاروکاں اے گپ ءَ گیشینگ لوٹاں کہ جمعہ ءِ روچ ءَ انجمن تاجران تربت ءِ نیمگ ءَ ہفتہ وار موکل بزاں چھٹی بیت انت۔ ءُ تاجر برادری جمعہ ءِ روچ ءَ چھٹی کنت انت، البتہ ایوکا وردنی سامانانی دکان ءُ مارکیٹ پچ بنت انت، بلے مرچی بی این پی ہڑتال ءِ سبب ءَ چہ وردنی سامانانی دکان ہم درائیں بند انت انت۔ ءُ ہمے ردا کہ بی این پی ءِ جار ءِ پدا تربت ءِ ہوری ءَ تمپ ءَ، بلیدہ ءَ ءُ ضلع کیچ ءِ ایدگہ بازیں بازار، دمگانی بازار آ ہم بند انت انت۔ جی۔ جی، باز باز منت وار آں۔ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں شٹر ڈاؤن ہڑتال برجاہیں۔ مہوش نیوز ءِ رپورٹر جتا جتائیں شہراں چہ مارا رپورٹ کنگ ءَ آں اور شٹر ڈاؤن ہڑتال ءِ بابت ءَ مارا تفصیلات دیگ ءَ آں۔